Salutations, on se retrouve sur cette nouvelle vidéo pour introduire une nouvelle notion et un nouveau ensemble qui sera nommé l'ensemble des matrices M de 2R et M3 de R. Donc on va commencer par l'ensemble des matrices M de 2R. On aura l'ensemble M de 2R qui sera noté comme suite, comme ça. On aura les coefficients A, B, C et D tels que donc attendez tels que A, B, C, D vont appartenir à R à la puissance 4. Donc l'ensemble est appelé ensemble des matrices carrées d'ordre 2 à coefficient réel. غنشوفوا دابا البروبريتي propriété sur l'addition de M dans M de 2R. L'addition, donc plus, dans M de 2R. Qu'est-ce que veut dire une matrice plus une autre matrice? Comment on le calcule? Par exemple, on a une matrice A et une matrice B. Telle que la matrice B, les coefficients d'elle, on va le noter B1, B2, B3, B4. Et matrice A, le coefficient d'elle, on va le noter petit a, petit a1, petit a2, petit a3, petit a4. Donc on aura A plus B, ce qui est égal bien sûr à la matrice A1. On va prendre ici A2, on va prendre A2 ici, A3, A4, plus B1, B2, B3, B4. L'addition matrices est la plus facile. Tu ajoutes ça à ça. Donc on aura A1 plus B1, A2 plus B2, A3 plus B3 et A4 plus B4. Donc il y a l'addition les matrices carrées. On va voir quelques propriétés sur les matrices carrées d'ordre 2. Que plus est une loi de composition interne, dans M de 2R, parce que dès que je les rejoins, les coefficients un réel plus un réel qui prend un réel. Donc la barre est là M de 2R. Donc c'est une loi de composition interne. Plus et associatif. هذه مهمة خصكم تشدوها تبقاو عاقلين عليها. Et commutatif. Pourquoi خصكم تعقلوا عليها? Parce que après les chapitres à venir غنشوفوا des trucs اللي خاصكم تكونوا عارفين واش هاد لا ماتريس باسكو غيعطيكم ماتريس ماشي بحال هادي. باسكو هاد لونسومبل هو الكبير اللي داخل منه كاين دي بتي ماتريس مختلفين بحال هكا. مي غيجي ويبغي يقول لك مونطري كو هاد لا لوا كوميتاتيف وانت عندك لي ماتريس وبليس مثلا كتعرف ان بليس كوميتاتيف دونك كتجي ديريكتومون تكتبها بلا ما تبينها. D'après le cours, la loi plus c'est associative et commutative, il n'y a pas de souci avec ça. O2, on va la noter O2. O2 شنو هي 0, هي la matrice 0 0 0. هذا c'est l'élément neutre et l'élément neutre dans M de 2R. ولكن pour quelle loi? ضروري خصنا on doit préciser la loi هذه plus parce que شنو هو الديفينيسيون ديال élément neutre؟ هو اي حاجه حطيتيه مع ديك مثلا حطيت انا مثلا شي élément neutre حطيته مع الستيلو هذا ودرت لا لوا بيناتهم هذاك شنو اللي غيبقى دابا؟ هذا هو l'élément neutre اللي كاين في يدي وهذه هي ان اوتر élément درنا لا لوا بيناتهم شنو اللي غيبقى هذا
ليليمونات بحال غير اختفى. وهنا اللي زدتي اي حاجه على هاد 0 0 راه بحال ما زدتي والو. دونك اون كومبليت لو سيمتريك ناخدو واحد لا ماتريس اكس هي اكس y z t. Voilà. La matrice, le symétrique d'IA dans M de 2R muni de l'addition. Le symétrique d'IA qu'on va noter X', هو كيبقاو لي ميم تاع غير كتزيد المو عند كلشي. كلشي كتعطيه المو. صافي هذا هو لو سيميتريك ديال لا ماتريس. هاد السيميتريك هذا عنده سميه سبيسيال سيميتريك ولكن بور لا لوا بلس. عنده سميه كتسمى اوبوزي. لوبوزي. دونك جيسبر ان هادشي يكون مفهوم. دابا غنمشيو نشوفو لا مولتيبليكاسيون. دونك دابا غنمشيو نشوفو لا مولتيبليكاسيون. نشوفو واش هادشي كيبان. دونك فوالا كيبان la multiplication. 3 multiplication. On va noter le signe. Voilà, multiplication dans M de 2R. La multiplication dans M de 2R. Si on veut 3 matrices, encore. Vous devez faire attention avec moi parce que أكترية ديال التلاميذ كيدوخو في هادي اللي كدوخهم B1 B2 B3 B4. دونك اش كدير هاد لا لين هادي كضربها مع هادي، كضرب هذا مع هذا وكتزيد كدير بلس بيناتهم وكضرب هذا مع هذا. دونك نمشي نكتبها هي A1 فوا B1 بلس A2 فوا B3. كان نفس الحاجه اللي بغيتي كتبدا بهاد البوان كدير لي بحال هكا وكتضرب مع هادي اللي بغيتي تحطها هنايا هي A3 فوا B1 بلس A4 فوا B3. كتمشي لهنا كتضرب هادي مع هادي هي A3 فوا B2 بلس A4 فوا B4. هادي بغيتي هاد لا لين غضرب هاد لا لين مع هاد لا لين A1 fois B2 plus A2 fois B4. Et c'est ça la multiplication. Voilà. La multiplication, c'est un petit peu différent parce que l'addition c'est là. On a dire attention, avec un petit peu de pratique. Les propriétés. Fois et aussi une loi de composition interne. Est une loi de composition interne. Vu que les coefficients réels ou non, donc M de 2R a coefficient réel, ben هاتي غيبقى réel parce que tous les éléments sont réels. درتي لهم multiplication et l'addition يبقاو réel. Propriété الثانية fois et associative. donc بلا ما تجي تبين parce que اللي جيت تبين في لي ماتريس راه باينه غتكون طويله باينه. ع f m de 2R غتكون طويله باقي لك 3 2R. associative et pas commutative. ولكن vous devez faire attention لهذه. هي راه fois n'est pas commutative dans M de 2R ولكن يقدروا يكونوا quelques ensembles داخل M de 2R ou fois est commutative. فهمتي؟ ولكن عامه en général la loi n'est pas commutative. ولكن غتلقاو واحد دي بتي زاليمون. دونك نتوما اللي في ان اكزرسيس لقيتو دي ماتريس او فوا ديالهم كوميتاتيف ما تقولوش انكم عندكم غلط، عندكم صحيح باسكو سي ان بتي اليمون من لونسومبل كامل. باسكو حنا ملي كنحاولوا نقولوا ان ايطوال ني با اسوسياتيف ولا ايطوال ني با كوميتاتيف كنمشيو نديرو ان كونتر اكزومبل كناخذوا غير ان بتي اليمون واخا بوغ واحد اخر تكون كوميتاتيف اللي كان هذاك البتي اليمون اون فيت نو اللي كان عندك 100 اليمون 99 كانوا كوميتاتيف وواحد ما كانش كوميتاتيف راه كلشي ماشي كوميتاتيف. فهمتي بحال هكا هو الغيزونمون اللي خصكم تاخذوا. دابا غنشوفوا شنو هي لا ماتريس ليليمون نوتر. هو كيتنوطا دا ميتنون اي2 شنو هو اي2 كدير 1 1 0 0 1 ديما كتبع بحال هكا. هذا ليليمون نوتر اي ليليمون neutre dans quel ensemble et pour quelle loi. C'est très important parce que ما تقدرش تقول لي l'ensemble خاص ضروري لا لوا spécifique parce que اللي جيت قلت لك بلس راه تولي O2 هي l'élément neutre ماشي I1. Bien.
le symétrique de la multiplication خصكم تتبعوا معايا مزيان. on pose واحد لا ماتريس x عاوتاني كي نوتي x y z t. فوالا اش كنمشيو نديرو اولا؟ كنمشيو نحسبوا لو ديتيرمينو. عارفين كيفاش تحسبوا لو ديتيرمينو دو x؟ راه هو x فوا t دونك باش متقلبش لي هاد الاكس مع فوق x فوا t موان z فوا y. دونك هذا هو ديتيرمينو، كتضرب هذا في هذا وكتنقص في هذا بيان. باش تعرف واش هاد لا ماتريس ادمي انسيمتريك، اش خاصك تعرف سي دلتا كتخالف الزيرو. اللي كان دلتا كتخالف الزيرو هاد لا ماتريس ادمي انسيمتريك امبليك اكس ادمي علاش غنقول لكم علاش ادمي انسيمتريك. باسكو مي كتجي دير هنايا السيمتريك، راه اش كدير؟ كتقلب هذا مع هذا، دونك كيولي هنا تي وهنا اكس. هذا وهذا ما كتقلبوش ولكن كتعطيهم واحد الموا هنا وموا هنا. هادو كتقلبوا وكلشي كتقسموا على دلتا. داكشي علاش خاص دلتا يكون كيخالف الزيرو باش ما يوليش عندنا زيرو في الدينوميناتور صافي. وهذا هو السيمتريك. دونك ما تبدلش هذا وتعطيهم الموا وتبدل هذا وكلشي تقسموا على دلتا. فوالا دونك من هنا نقدروا on peut conclure conclusion si delta si le déterminant de x égale à 0, la matrice n'admet pas de symétrique. بغيتو un exemple d'une matrice اللي الديترمينون ديالها 0، ناخدو مثلا h la matrice h qui est égale à 4 6 2 3. donc هذا في هذا c'est combien؟ c'est 12. وهذا في هذا c'est 12. 12 moins 12 c'est 0. 12 moins 12 c'est 0. voilà. donc c'est tout pour la matrice carrée. صراحه pour la matrice cubique داكشي بحال ما يتبدل والو، دونك كنحاول نسرع فيه. لي ماتريس كوبيك كيفاش كيتنوطاو؟ كيتسماو لي ماتريس ماشي ماتريس، كيتسماو ensemble des matrices carrées d'ordre 3. c'est l'ensemble كيتسمى l'ensemble des matrices carrées d'ordre 3 وكيتنوطاو بحال هكا M3 de R égale A ناخدو B هنا C A prime B prime C prime A seconde B seconde C seconde avec bien sûr tous les éléments A B etc jusqu'à C seconde appartenant à R. voilà. دونك هادي هي الماتريس. وداكشي كامل اللي قلنا كيطبق على هاد لي ماتريس هما لاديسيون ما كتبدلش، كتزيد هذا على هذا تزيد هذا على هذا. في الملتيبليكاسيون ما كتبدلش القاعده. اللي خاصكم تكونوا عارفين عاوتاني هو او دو ليليموناتر كيولي عوض من 0 0 0 0 بحال هكا كيتزادوا وحدين بحال هكا كلشي كياخد 0. هذا هو او 2 وهذا هو باردون او 3 وهذا اي 3 كيولي عنده 1 1 اي 3. شنو هو كنا قلنا؟ هو ليليموناتر بور لا لوا ملتيبليي 1 1 هنا 0 0 0 0 0. دونك راه ما نتعمقش عاوتاني بنفس الطريقه. الاكس بريم الاكس مثلا كان عندنا واحد لا ماتريس اكس لي لي زيليمون ديالها مثلا كيتنوطاو ا اي جي زعما لي كون لي لين. لو سيمتريك ديالهم راهو موان اي جي. j'espère que c'est clair. يعني انا يولي موان ا موان بي موان سي موان ا بريم موان بي بريم موان سي بريم. دونك بحال العادي هادي pour plus pour fois حتى هي لا ماشي باردون pour fois symétrique ديالو on le sait pas ماشي n'est pas
pas dans le programme. ولكن في les examens nationaux ولا في les exercices كيعطيو des astuces كيفاش تلقاه. دونك هو ما كاينش بروغرام، ولكن في الامتحانات كيحاولوا ما امكن يديروا des astuces, des équations à résoudre, des trucs, des raisonnements par absurde باش نلقاو سميتو لو سيمتريك. ولكن هو ما n'est pas dans le programme. كاسكو نفس الحاجه. دونك كنا قلنا نفس الحاجه، هذه سي لوا دو كومبوزيسيون انترن même pour M de 3R. Associatif n'est pas commutatif. هذه تا هي commutatif. Associatif, c'est une loi de composition interne. دونك جميع القواعد اللي شفناها هنا في M2R كيطبقوا ل M3R. الفرق الواحد هو ان ليليمون نوتر بور لا لوا بلس و ليليمون نوتر بور لا لوا ملتيبليي هما هادو. السيمتريك في البلس ما كيتبدلش، سوف كو لو سيمتريك في الفوا ني با دون البروغرام، و عندهم نفس الحوايج. نسيت ما نقول واحد الحاجه اللي كان مثلا كنهضروا فوا، دابا كنهضر هنا فوا pour la loi multipliée. Si A et B sont deux matrices dans 2M3 2R, bien sûr que ce soit deux matrices de M3 2R inversibles, يعني أنهم admettent un symétrique symétrisable, alors AB est symétrisable et symétrisable, يعني admet un symétrique, et هذه القاعدة AB A fois B، يعني هذه هي A fois B c'est note comme ça ما كتقدرش تكتب بفوا بيناتهم. AB 1 moins 1 يعني symétrique، راه هو B moins 1 fois A moins 1. Donc c'est tout ce qu'il y a à savoir sur l'ensemble des matrices d'ordre 2. J'espère que la vidéo vous a plu. Si vous avez des remarques, n'hésitez pas d'ordre 2 et d'ordre 3. Si vous avez des remarques, n'hésitez pas à les mettre en commentaire. Et je vous dis au revoir pour une nouvelle vidéo. Bien sûr, il y aura des exercices sur les ensembles d'Akshi. Il y aura même des exercices sur l'associativité, la commutativité, tout ce qu'on a vu dans le chapitre précédent. Et je vous dis au revoir.